ای یاشا آذربایجان. عیبی یوخدور، اؤلرم من، سن یاشا آذربایجان. آذربایجان سانانام، سنه اؤزوم قوربانام. اؤلونجه دیرک دوروم، من سنین آرخاندایام. بیزلر ده کی، حشمت میرزایی، معراج، سعد شاهی، عرفان جدیری، مهران مرتضوی. دده، بیر آز ال ده بردن. سن بیزیم بو شهریمیزین زحمتکشیسن. سیز ده بو جبهه‌ده اولاجاقسینیز. بیز ان‌شاءالله گئدیب شاد قئییده‌سیز. بیز ده بورادا شاد اولاق. یاشایاسینیز. بیز ده ان‌شاءالله بو جاوانلارلا گئدک آذربایجانیمیزا قهرمانلیق گتیرک. ساغ اولون. بیزیم آرزوموز بودور کی، تمام او قدیمی تراکتورچولار کی، 50 ایل زحمت چکیبلر، بیز جاوانیق. بونلارا بیر دنه کؤمکلشک، قهرمانلیق یئتیرک. علی‌الخصوص آقای حاج محمد آقا، سرلیدر محترم باشگاهیمیز، آقای صفری، بازنشسته‌ی کارخانه‌ی تراکتور. بونلارین کؤلگه‌سینده ساغ-سلامت گئدک گلک، امام زمان آقانین سلامتلیگینه صلوات. اؤزون کیمین وقارلی‌دیر اوجا داغلارین، اوستونه بیر یاراشیقدیر یاشیل باغلارین. سنینله بیر باشلانیبدیر گؤزل چاغلاریم. یوردوم، یووام، مسکنیمسن آذربایجانیم. آنا دوغما وطنیمسن آذربایجانیم. یوردوم، یووام، مسکنیمسن آذربایجانیم. دویامویورум. نئجه گؤزلسن، باخامییورум. سنی سئومه‌یه قییامییورум. نه بؤیوک کاش، آنلامییورум. عاشیغیم سانا، دویامییورум. نئجه گؤزلسن، باخامییورум. باغ شومال زامانیندان بیر قیسا سیزه تعریفله‌ییم، جریاندا اولاسینیز. بیز ائله باغ شومالدا، به‌خصوص من اؤزوم، اوزبه‌اوزده اولاردیم. اوزبه‌اوزو ایندی کی گتیرمیشیک یادگاردا، ایندی اوزبه‌اوزو آدینا یایلانیبدیر. نه ایراندا، کلی دونیا یایلانیبدیر کی، اوزبه‌اوزون کؤینکلری، شاللاری، شعارلاری. باغ شومالدا دا چوخلو شعارلاریمیز ائله بیر ده، مثلا، تبریز شیره، تراکتور شیره، یا بیر ده مثلا، دسته‌جمع او اوزبه‌اوزده اوتوردایدیق، هوادارلار بو سبکیده. لا لا لای لای لا لای لا لای، لا لای لا لای لای لا لای لا لای، لا لا لای لای لا لای لا لای، لا لا لای لای لا لای لا لا. تراکتور قهرمان می‌شه، خدا می‌دونه که حقشه، به لطف یزدان بچه‌ها. تراکتور قهرمان می‌شه، تراکتور قهرمان می‌شه. او زامان اوشاقلار بو سبکده. ولی ایندی چوخ فرق ائله‌ییبدی. Yetmiyor ki statlar, kalbimiz senle çarpar. Layıksın bu sevgiye, şanlı Traktorumuz. Nasıl ki bu milletin tacıdır yıldızlar, yükselt arşa kadar şanlı Traktorumuz. Lay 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 lay. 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 یادی ایله. ای ایسته‌سم سنه ناله، سنه آهیم، سنه وار آیری جاوابیم. ای فغانی، سنی بیر گون توتاجاقدیر منیم آهیمین فلسفه‌سین دئیم، یا مثلا علتی پیدایشین. او آخر معروف کی اولوبدو جمعه‌ی سیاها. واقعا چوخ پیس صحنه‌لر اورادا یاشادیق. علی‌الخصوص او صحنه‌دن سونرا کی دئییرلر کی، چیخین اوسته تا مراسم برگزار اولسون. دوزدور، لفظ قهرماندان استفاده ائله‌مه‌دی. ولی ائله مردم بو هایلا چیخدی اوسته کی، قهرمان اولوب، گلیب ده مراسمی برگزار ائله‌سینلر. چون سن وار ایدی، تشریفات وار ایدی آشاغیدا. کی، واقعا 2-3 دقیقه سونرا کی، قطعا میللت دوشوندو کی، قهرمانلیق الدن گئدیبدی. واقعا بیر دنه کفر، بیر داغیلما داغیلدیلار، واقعا پوزولدولار. قیافه‌دن، دوروشوقدان، دایاندیقلاریندان. او دیک دورما کی، تراکتورچولارین هامیسی هر زامان دیک دایانیبدی. اصلا بیر دقیقه داغیلدیلار با. تورکجه اولار بیز دئیک، مثلا، پوزولدو. واقعا هر بیر زاد پوزولدو بیر-بیریندن. حالا به تناسب بو ایکی سن سالیمیز بعضی یولداشلارا گؤره چوخ ایدی. مسئولیتیمیز واردی جرجوان یولداشلارین مقابلینده. من سعی ائله‌ییردیم حفظ ظاهر ائله‌یم. ایچیمده دریا طوفانی ایدی، ولی واقعا حفظ ظاهر ائله‌ییردیم. باخیردیم، گؤردوم بیری آغلاییر، بیری قیشقیریر، بیری گولور. واقعا بیزیم تورک ادبیاتیمیزدا واردی کی، دلی اولان گولر، مثلا، عشقیده دلی اولوب گولور صبحدن. و بعضی زامان گولوردو کی، نییه به بئله؟ یوخ، بو جور اولماز. چوخ کفر صحنه ایدی. بینی و بین الله، او دقیقه ائله من اؤزوم اؤز ایچیمده بونو، اصلا ائله بیل بیر نفر الهام ائله‌دی بیله‌مه کی، ائله همان هاوانی. سنه ناله، سنه آهیم، سنه وار آیری جاوابیم. ای فغانی، سنی بیر گون توتاجاقدیر منیم آهیم، توتاجاقدیر منیم آهیم. لا لا لای لای، لا لا لای لای. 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 باغلامیشیق عهد و پیمان، جان دوداغیمدان چیخینجا. خسته جانیم سنه قوربان، آذربایجان، آذربایجان. یولداشلاریندان هانسی آدی یادیندا قالیر؟ عرض ائدیم کی، سال 94-ده تراکتورسازین بازنشسته اولموشام. سال 67-ده گئتمیشدیم تراکتورسازی‌یا. تا اوندان قاباق دا ائله تراکتورچو ایدیم. قدیم باغ‌شمالدا گئدردیک، رحمتلی حاجی موسوی واردی. مهتر بیر شعاری واردی، خاص اونودور. دورایدی، دئیردی: «بایرن مونیخ ایران، تراکتور، تراکتور.» بو، او، الله رحمت ائله‌سین. البته، من آرزوما چاتدیم، بالاخره تراکتورو قهرمان گؤره‌جه‌یم ان‌شاءالله بو ایللر. اؤلمه‌سم، قالسام. یاشات منی، الله بیلیر تراکتورو نه قدر سئویرم. سئویرم سنی. دئدیلر عشقین اورکدن بیر گون بیتیب سیلینه‌جک. من ده اؤلسم تراکتوروم، اوغلوم دا سنی سئوه‌جک. لا لا لای لای، لا لا لای لای. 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 سن منی یاشادیرسان، شامپیون اول، یاشات منی. الله بیلیر تراکتوروم، نه قدر سئویرم سنی. بو جشن قهرمانی ده توتولاجاقدی. بؤیوکلریمیز یانیمیزدا یوخدور. اونلار کی دوزوندن بو تیمه اورکدن مایا قویدولار، اورکدن جان وئردیلر، یوخدولار. قشنگ یادیمدادیر. فصلین اولینده مهرانلا دانیشیردیق. او واخت کی تراکتور دالبادال اوتوردو. مهران چؤندو، دئییر، گؤره‌سن بو ایل دوغرودان تراکتورون قهرمانلیغینی گؤره‌جک. گؤرمه‌دی، ولی دئییر کی، گؤیدن مهران، باخ، سؤیون.